لي زامي الفيديو ديال اليوم غنشوفو لي زيكواسيون اي زينيكواسيون دو بروميير دوغري ا ان سول انكونو، يعني معادلة مترجحة المدرجة الأولى بمجهول واحد. الوغ اليوم هاد الطريقة هادي اللي غنخدمو بها غنديرو دي زيكزارسيس وغنذكرو من خلالهم بعض القواعد. داكوغ، مكاينش قواعد بزاف، دونك غنذكرو منهم كيلكو ريغل. الوغ لي ريغل ديجا شفتوهم العام اللي فات، الوغ غنذكرهم هاد العام. الوغ اوغزمو ان المعادلات قريتوهم العام اللي فات، دونك خصهم هاد العام يجيوكم بلي فاسيل على العام اللي فات. دونك نحاولو ما امكن نبداو. الوغ عندي 3 اكس موان 8 اي تيغال ا 4، دونك عندي 3 اكس موان 8 اي تيغال ا 4. الوغ شنو هو لوبجيكتيف ديالي؟ دونك سي كوا لا سوليسيون دي ليكواسيون؟ ملي كنقول لا سوليسيون دي ليكواسيون، سا فو دير il faut trouver toutes les valeurs de x، نلقى جميع القيم ديال x. دونك pour trouver toutes les valeurs de x il faut isoler x، دونك ني x نلقاها في هاد الممبر هنايا في هاد الطرف هذا تبقى بوحدها. داكوغ، نشوف شحال كتساوي. كيفاش غندير هاد الشيء هذا؟ الوغ هنا ندير بروميير ريغل نتذكر به، الا كان عندك ا ايتيكال ا بي، الوغ ا بلس سي ايتيكال ا بي بلس سي. دونك هادي هي هادي، سافو دير الا كان عندك واحد ا ايتيكال ا بي، وهنا عندك هذا مومبر بروميير مومبر، زدت ان سي هنا ا بلس سي، اوبليغاتوارمون خصني نزيد في دوزيام مومبر اوسي سي. داكوغ، حتى هي خصني نزيدها سي. الوغ باش تولي عندي ا بلس سي تيكال بي بلس سي، باش نحافظ على ليغاليتي، دونك باش الميزان ما يختلش. الوغ دونك شنو غندير الان؟ عندي قلنا باش اكس تبقى لي بوحده في هاد الطرف هنا بوحده، ونشوف شحال كتساوي. دونك خني اول حاجه نبدا بيها نحيد هاد موان 8، نحيد هاد موان 8، باش نحيدها خني نزيدها 8. موان 8 بلس 8 سي 0. الوغ 3 اكس موان الوغ 8 بلس 8 est égal à 4 بلس 8. داكوغ، زدنا 8 في هاد الطرف، دونك زدنا 8 في الطرف الثاني، دونك متساوية مازال صحيحة. هنا هاد 8 مع 8 est égal à 0 ici، دونك غتبقى لي 3 اكس 4 بلس 8 سي 12. الوغ ماتنو واش عزلنا اكس؟ دونك مازال، دونك لاصقه فيه واحد 3، كيفاش غنديرو نحيدوها؟ غنديرو ميثود اخرى ولا طريقة اخرى. ا بلس بي سينيفي كو ا بلس فوا سي ايتيكال ا بي فوا سي، سافو دير الى ضربنا الطرف الاول للمعادلة في واحد العدد، دونك خصنا نضربو حتى الطرف الثاني للمعادلة في نفس العدد. سافو دير هاد 3 اكس ضربتها في واحد العدد، 12 خصني نضربها في نفس العدد. دونك انا بغيت نتخلص من 3، 3 بغيت نحيدها، فين غنضربها؟ ان سيغ 3 بيان سيغ، لان اي عدد ضربنا في المقلوب ديالو كيساوي واحد، واحد اكس هي اكس. سافو دير ان سيغ 3 فوا 3 اكس ايتيكال ا 12 فوا ان سيغ 3، دونك ان سيغ 3 ان سيغ 3. الوغ غتبقى لي هنا 1 اكس 12 سيغ 3، سا فو دير اكس ايت ايكال ا 12 سيغ 3، سي بيان. دونك ماتنو عرفنا كيفاش كنخدموها، وعرفنا الاساس وشنو هما القواعد اللي كنابليكيوهم، شنو هما لي ريغل اللي كنابليكيوهم هنايا. ولكن ممكن نخدم بطريقه اسرع، نوريها لكم دابا، هو ان لقات عندك 3 اكس نفس المعادله ميم ايكواسيون ايت ايكال 4. الوغ الا كان عندي هنا البلوس ولا الموا كنديرهم الطرف الثاني وكنغيروا الاشاره، عندي هنا موا 8 غنجيب هذا الطرف الثاني تولي بلس 8، كانت عندي هنا بلس 8 ندي هذا الطرف الثاني تولي موا 8. الا بغيت نجيب هاد 4 هنا تولي موا 4. الا بغيت هاد 3 اكس ديها الطرف الثاني، الطرف الثاني هو من بعد متساويه دوزيام مومبر، دونك هاد 3 اكس هي الي بوزيتيف، دونك غتولي نيجاتيف، غتولي موان 3 اكس. دونك ماتنو
نديرو 3x est égal à 4 دونك هادي نجيبوها دوزيامون غتولي بلوس 8 سي بيان دونك 3x est égal à 12 دونك العدد اللي كيكون مضروب هنا العدد اللي كيكون مضروب في x دائما العدد اللي كيكون مضروب في x ها هي 3 فوا x est égal à 12 دونك هاد العدد اللي كيكون مضروب في x دائما كنجيبو كنحطوه في المقام ديال الطرف الثاني في المقام ديال دوزيام مونغ سا فو دير اكس ايت ايغال 12 سور 3 كوم سا عقلوا على الطريقه غتخدموا بها ديما مادام انكم فهمتوا الاصل ديالها انطلاقا من القواعد اللي شفنا قبل الوغ ندوزو دوزيام اكزرسيس دوزيام اكزرسيس عندنا 7 نو سافون 7 اكس موا 4 ايت ايغال 12 اكس بليس 1 الوغ في هاد الحاله هادي دائما دونك il faut rassembler les inconnus premier membre et les nombres le numéro في deuxième membre d'accord ça veut dire اللي فيهم x اللي هما المجاهيل اللي هما اللي فيهم الفاريابل كنجمعوهم في الطرف الاول واللي فيهم الاعداد كنجمعوهم في الطرف الثاني دونك شكون اللي عندي هنا فيه d'accord فيه الفاريابل هو 7x ou 2x. Donc 7x ça sera plus ça. Donc on a pris ça premièrement, hein? Alors quand j'ai blindé 2x. Donc 2x il est positif. Donc tu lis négatif. On a compris la règle de modèle. Il est négatif. C'est 2x. Est égal quoi? Est égal 1 à ce qu'on a ça. La partie le membre tenu. Dial la réaction. Dial l'équation. Ça il confie les numéros. Donc 1 ou à moins 4 en jupe. هنا تولي بلوس 4 دونك ماتنو نبداو نديرو لي كالكول ديالنا سا فو دير 7x 7x موان 2x سي 5x ايت ايغال ا 5 الوغ قلنا هاد العدد اللي كيكون هنا دائما كنجيبوه في المقام ديال الطرف الثاني هنا كنجيبوه في المقام ديال الطرف الثاني دونك كنديرو x ايت ايغال ا 5 سور 5 est égal à 1. Donc, je n'ai qu'un goulot. Je n'ai qu'un goulot. L'équation. Donc, tu as vu qu'un goulot. On a l'équation. A. Un seul. Une seule solution. C'est. Il a dit 1. C'est 1. Ou là, N'Golo, 1 c'est la solution de l'équation. 1 est la solution. D'accord? La solution de l'équation. C'est bien? Alors, la troisième expression, la troisième équation, nous avons x au carré est égal à moins 4. X au carré est égal à moins 4. Donc, il a dit que tu vois, on a x au carré, x à la puissance 2. Ça veut dire que x à la puissance 2, c'est le deuxième degré. D'accord? Mais, fais attention, le deuxième degré, mais tu comprends le même. Donc, là, quand tu équation fait x à la puissance 2, ça veut dire que tu ممكن انك تحولها للبروميير دوغري يعني كاينه ميثود سوا بالتعميل سوا المهم كاينه ميثود باش تحولها عندكم في هذا العام باش تقدر تحولها للبروميير دوغري اي ابري عاد تقدر دير لا سوليسيون ديالها بار اكزومبل مثلا اكس او كاري ايت ايغال موان 4 عندنا واحد القاعده شفتوها في الدوره الاولى في الدرس ديال ترتيب العمليات داكوغ في الدرس عفوا دي راسين كاري ترتيب دي راسين كاري دونك في لي راسين كاري كنتو شفتو في الحاله ديال اللي كتكون عندكم ا او كاري ايت ايغال ا ولا اكس عفوا اكس او كاري دونك اكس او كاري دونك مسحوها دونك 4 ici دونك ملي كتكون عندك اكس او كاري ايت ايغال ا كيكون عندك حالات الا كانت ا ايت ايغال ا 0 دونك سا فو دير la solution de l'équation est-ce qu'il y a x est égal à 0 donc la solution il y a 0 il est que ça a
supérieur à 0, donc la solution est qu'on a deux solutions, soit x est égal à racine de a ou x est égal à moins racine de a. On a troisième cas, ou mieux qu'est-ce qu'on a a inférieur à 0, ça veut dire on a l'équation. Donc l'équation A, l'équation n'a aucune solution. يعني ما عندها حتى شي حل. دونك هاد المعادله ملي كتكون صغار هاد ا ملي كتكون صغار من صفر ما كتكون عندها شي حل و سي نورمال. داكوغ تصوروا معايا هنا اكس او كاري ايتيغال ا موان 4. دونك واش كاين شي عدد او كاري ايتيغال واحد العدد نيجاتيف؟ نو ما كايناش. دونك هاد المعادله هادي ما عندها حتى شي حل. دونك لا سوليسيون اللي غنقول انا هي هادي ليكواسيون نا اوكين سوليسيون نا اوكين سوليسيون. الوغ ندوزو للكاتريام. Nous avons x moins 1, facteur x plus 2 est égal à 0. Donc, on a aussi qu'il y a la règle, que tu dis que tu as a fois b est égal à 0, signifie que a est égal à 0 ou b est égal à 0. D'accord, c'est tout à fait normal, parce que a fois b est égal à 0, ça veut dire... واحد من هاد من هاد النيميرو غيكون كيساوي صفر. واحد من هاد النيميرو غيكون كيساوي صفر. داكوغ واحد من هاد لي نومبر غيكون كيساوي صفر سوا ا سوا بي. دونك جو بونس راه واضحه. دونك ابخي اون بو لابليكي في ليكواسيون ديالنا. دونك عندنا هنا فاكتور هيسي فاكتور. دونك عندنا برودوي دو دو فاكتور بروميير فاكتور اي دوزيام فاكتور. دونك هذا غيكون كيساوي صفر ولا هذا غيكون كيساوي صفر. سافو دير اكس moins 1 est égal à 0 ou x plus 2 est égal à 0. Donc, qu'est-ce que nous avons dit, x est égal à moins 1 est égal à plus 1 ou x plus 2 est égal à moins 2. Donc, l'équation est maintenant deux solutions. Donc, l'équation a 2 solution. 2 points, moins 2 et 1. D'accord? Donc, je vous débat cinquième équation. Cinquième équation, on dit x plus 1, donc la puissance 2, moins 4 est égal à 0. Alors, mais qu'est-ce qu'on a dit qu'on a? D'accord? Fais attention, on a 4 charges. L'incharge, on a fait une moyenne qui a deuxième degré, ou qu'on a fait une moyenne. Donc, la première chose qui a fait le café, la première chose qui a fait le café, c'est qu'on a fait 10 000. D'accord? 10 000, dire la factorisation. Une fois que tu as fait une moyenne, tu as fait la factorisation. Factorisation, il y a deux solutions, il y a deux techniques. Soit on factorise par facteur commun, donc par facteur commun ou par l'identité remarquable. D'accord? Donc ici, on a x plus 1 au carré, donc on va voir la place de 10 000, la place de on a 4. On a 4, c'est 2 au carré. On a x plus 1 au carré. Donc ce forme de quoi? Se forme de a au carré moins b au carré. La canal, on a a au carré moins b au carré, donc troisième identité. Donc c'est a moins b facteur a plus b. D'accord? Donc maintenant on applique. Donc on a x plus 1. D'accord? C'est a moins b, c'est 2. Alors, si c'est moins, c'est égal à 0. Facteur a c'est x plus 1, b c'est moins cette fois plus 2. D'accord? Donc c'est x moins 1
c'est 1 moins 2, c'est moins 1, facteur x plus 3. Donc est égal à 0, est égal à 0. Donc, x plus 2, facteur x plus, moins 1. Alors, x moins 1 est égal à 0, ou x plus 3 est égal à 0. Donc, x est égal à 1, ou x est égal à moins 3. Alors, l'équation a deux solutions, c'est 1 et moins 3. Donc, maintenant, on va voir le sixième exemple. D'accord, c'est l'équation. Donc, équation x sur 2 moins x sur 4 plus 70 est égal à x. Alors, il y a un l'adad kasri. Donc, haladoum, d'aïmakni l'ouhad al-maqamaz. D'aïmakni l'ouhad al-maqamaz. Donc, qui est l'ouhad al-maqamaz? Donc, on dit l'maqam l'ouhad al-nabin ou 4. Car on a 60. 10 مكتوب هكا دونك راه ديجا كيكون واحد عندك في المقام اكس او سي عندك 1 في المقام دونك المقام واحد عندي هو 4 دونك كلشي يعرض 4 دونك هنا 4 جوج في جوج وهنا في جوج دونك جوج باش تولي 4 ضربتها في جوج دونك مادام ان المقام ضربته في واحد العدد الباص نضربو في نفس العدد بليس اكس سور 4 بليس 1 4 فوا 1 دونك 1 ضربتها في 4 الوغ 1 voilà excuse-moi donc wow voilà donc 1 drop ça 4 alors 70 entre bâtir 4 4 fois 70 est égal 1 drop ça 4 alors c'est x entre 4 sur 4 fois 1 alors le maqam donc d'abord les mouhad a un 4 donc 2x est là plus x sur 4 plus 4 fois 70 280 sur 4 d'accord est égal à 4 x sur 4 donc une fois que nous avons le maqamat donc nous pouvons nous faire un nom donc comme ça donc nous pouvons nous faire un nom pourquoi si nous voulons nous faire un nom nous pouvons nous faire un chiffre 4 هنا. Donc c'est fois 4 c'est comme là fois 4 4 fois et c'est donc nous avons fait comme nous avons fait un nom nous avons fait 4 donc c'est un nom fois 4 donc هاد 4 كتمشي مع هادي وهاد 4 كتحيد هادو كاملين داكوغ لحقاش 4 عامل هادي كاملة عامل 2x sur 4 عامل x sur 4 عامل 280 sur 4 دونك غتولي عندك 2x plus x plus 80 plus 280 est égal à 4x هادي دونك نخليها لكم تحسبوها كما شفنا فهاد الطريقه هذه ديال اننا كنديروا لي زانكوني في بروميير مومبر دو ليكواسيون اي لي نومبر كونو في دوزيام مومبر دو ليكواسيون maintenant on va voir les inéquations de premier degré à une seule solution donc مترجح حسب الدرجه الاولى بمجهول واحد donc inéquation Donc, je vous les inéquations, vous n'avez qu'un homa, homa al-mutarajihat, al-mutarajihat. D'accord? Vous m'avez qu'il s'expo, pas de la forme. Pas de la forme, donc, quand on a qu'un homa, donc, il y a inférieur, ou la strictement inférieur, strictement inférieur. On dit strictement inférieur, ou on dit inférieur ou égal inférieur ou égal inférieur ou égal on dit supérieur ou égal on dit supérieur ou la strictement supérieur donc inférieur ou la strictement inférieur inférieur ou égal
supérieur ou égal, هنا عندي strictement supérieur. Donc هادو هما الرموز اللي عندي. Donc نشوفو l'exercice. عندنا 2x inférieur, strictement inférieur à 1. D'accord. Donc pour les inéquations, خدمة ديالهم كنخدمهم بحال les équations, بحال بحال. نفس الطريقة, نفس الميثود, نفس الخاصيات, فقط كاينة حاجة واحدة اللي خدنا ننتبهو ليها, راه غنشوفوها الآن. ألوغ عندنا 2x صغر من واحد, أصغر قطعا من واحد. ألوغ قلنا كنحافظو في المعادلات, كنحافظو على x, وهاد جوج كنجيبوها المقام. داكوغ, هي واحد على جوج. ألوغ هاد جوج عندي بوزيتيف, فقط خدني ننتبه واش جوج ولا ديك العدد اللي كيكون مضروب في x في الطرف الأول, واش هو بوزيتيف ولا نيجاتيف. هادي اللي خدني ننتبه لها, كنبدا نحسب نحسب نحسب, ملي كنوصل لهاد ليطاب الأخرى ولا ما قبل الأخيرة, كنتبه ان هنا واش لو نومبغ اللي مضروب في x, اللي مضروب في الفاريابل, واش هو بوزيتيف ولا نيجاتيف. الا كان بوزيتيف الوغ كنخدمو ديريكت بحالنا بحال المعادلات, كنديرو x وكنجيبو هاد العدد اللي مضروب في x, كنحطو في المقام, كنحصلو على x est inférieur ou strictement inférieur à 1 sur 2. D'accord, à 1 sur 2. Alors, x inférieur, je veux dire, à 1 sur 2, c'est strictement inférieur. Ça veut dire, quand on a tous les nombres d'accord, inférieurs strictement inférieur à 1 sur 2 sont des solutions de cette inéquation. D'accord? Donc, jamais l'adat اللي كتكون strictement inferior أصغر قطعة من واحد على جوج هي حلول لهذه المترجحة, هي حلول لهذه المترجحة. دونك دوزو بوغ دوزيام, عندنا 2x ميم شوز, عندنا 2x inferior ou égal moins 6. ألوغ عندي لو نومبغ اللي مضروب في x هو بوزيتيف, ألوغ x كنخدم بحال المعادلات تيكال موان 6 سور 2. Donc, x est inférieur ou égal moins 6 sur 2. Je nous kangoulou, neuf, la dernière kabaila, et d'abord, un zido, ou égal. Ça veut dire, angoulou, tous les nombres inférieurs ou égal moins 6 sur 2 sont des solutions de cette équation. Sont des solutions de cette équation. Je nous ferai que me bin, de kloula, le kinefiha, x strictement inférieur à 1 sur 2, ça veut dire que les solutions qui sont les jamais les plus grands de 1 à 2 sont les solutions, les solutions. Il y a 1 à 2, 1 à 2 ne rentre pas dans les solutions. Jamais les plus grands de 1 à 2 sont les solutions de cette équation. 1 à 2 n'est pas dans les solutions. Il ne rentre pas dans les solutions. Parce que j'ai ici inférieur ou strictement inférieur, clairement. Là, j'ai inférieur ou égal, ça veut dire لي نومبر كاملين اللي صغار من ناقص 6 على 2 هما حلول المعادله, وداخل معاهم حتى ناقص 6 على 2. الا سولك قال لك عطاك خرج لك التعبير, قال لك هل موان 6 اسكو موان 6 اي سيغ 2 هي سوليسيون دو سيت انيكواسيون, تقول له وي باسكو عندك هنا انفيريور او تيغال. هاد تيغال كتعني ان موان 6 سيغ 2 داخله. الا قال لك واش 1 سيغ 2 حل لهذه حل من حلول هذه المترجحه, كتقول له نو باسكو علاش, حيت عندي ستريكتومون ما عنديش ايتيكال. دونك ستريكتومون سيبيريور يعني قطعا من واحد, يعني واحد قطعا من واحد على جوج, يعني واحد على جوج ما دخلش في لي سوليسيون. دونك بوغ تروازيام كيسيون, تروازيام انيكواسيون, عندي موان 2 اكس انفيريور او تيغال موان 6, moins 2x inférieur ou égal moins 6. Alors, cette fois, on dit moins 2. D'accord? On dit moins 2.
الوغ ممكن نخدم ديريكت هذه الطريقه الاولى ممكن نخدم ديريكت نخلي الموان هنا ما نخدمش بها دابا نخلي موان هنا وهاد دو نديرها في المقام كما قلنا دونك موان 6 سور 2 دونك هي موان اكس انفيريور او انفيريور او تيغال موان 3 الوغ انا باغي اكس الوغ خلينا نتخلص من الاشاره باش نتخلص من الاشاره كنضرب في ناقص واحد دونك سافو دير ناقص واحد فوا موان اكس وهنا ناقص 3 فوا موان 1 دونك ضربت هنا في ناقص واحد الطرف الثاني تا هو نضربو في ناقص واحد الوغ شنو قلنا ملي كنضربو في عدد نيجاتيف في الدرجة الأولى في درجة الترتيب قلنا ملي كنضربو متفاوتة في عدد نيجاتيف شنو كيوقع هاد الرمز هذا كيتبدل كيتغير ولا الترتيب كيتبدل إما الترتيب لوغدغ كيتبدل ولا إشارة كنبدلوها اللي بغينا بحال دونك حنا نبدلو الإشارة دونك مادام ضربنا في ناقص واحد ضربنا في عدد سالب دونك الإشارة غتولي في هاد الجهة عقلوا عليها مزيان دائما حنا نبدلو الإشارة غتولي لي إكس أكبر أو تساوي ثلاثة داكوغ أكبر أو تساوي ولا ثلاثة الطريقة الثانية ممكن أنني نتخلص من ناقص من الديبار مادام عندي هنا نيجاتيف نتخلص من ناقص عاد نخدم دونك نضرب في ناقص واحد من الأول دونك ناقص هنا ناقص جوج إكس دونك شنو قلنا هنا ناقص ستة في ناقص واحد ضربنا في عدد نيجاتيف دونك هاد السين غيتبدل كان أصغر أيولي أكبر دونك هنا نحيد هادي دونك سين ناقص واحد دونك ناقص واحد فوا ناقص جوج إكس هي دوز إكس نيجاتيف مع نيجاتيف هي بوزيتيف هنا عندي أكبر هنا موان سيس موان زا فوا موان زا هي سيس ماتنو نقدرو نحولو هاد الجوج لحقاش ولات بوزيتيف دونك نحولوها بدون أي مشكل نحولو المقام ديال الطرف الثاني غتولي 6 سيغ 2 اللي هي اكس سيبيريور 3 دونك جميع الاعداد اللي كبار من 3 او تساوي 3 هي حلول لهذه المتراجعه الوغ بالنسبه للكاتريام عندي 2 اكس موان 4 انفيريور او تيغال ا 0 الوغ قلنا نفس الطريقه اللي كنديروها في المعادلات دونك غتولي عندي هنا 2 اكس دونك خني نخلي اللي فيهم اكس هنا الطرف الاول وندي الاعداد في الطرف الثاني دونك موان 4 الا حولتها للطرف الثاني غتولي بلوس 4 دونك اكس اصغر او تساوي 4 سيغ 2 دونك اكس اصغر او تساوي 2 داكوغ نفس الهضره كنقولها جميع الاعداد اللي اصغر او تساوي 2 هي حلول لهذه المعادله دونك حتى جوج حتى هو حل لهذه المعادله مادام عندي هنا تساوي الوغ ندوزو الاخيره اللي هي 5 عندي موان اكس بلس 2 غاسين 3 انفيريور ا 0 دونك عاديه دونك هادي عدد دونك غنديرو الطرف الثاني دونك غتولي موان اكس انفيريور او تيغال موان 2 غاسين دو 3 كانت عندي هنا بليس ولات موان حيت حولتها للطرف الثاني بطبيعه الحال دونك قلنا هنا كنضربو في موان ز داكوغ هنا غنضربو كذلك في موان ز موان ز دونك هنا هاد السين غيتبدل بوكوا باسكو ضربنا ان نومبغ نيجاتيف دونك غيولي سيبيريور او تيغال دونك موان ز فوا plus fois moins x est égal à x supérieur ou égal moins fois moins donc c'est moins fois moins c'est plus 2 racine de 3 donc tous les nombres supérieurs ou égal à 2 racine de 3 sont des solutions de cette inéquation d'accord alors il y avait un chauffe-eau دونك شفنا دابا نفس داكشي اللي قلنا على المعادلات هنا هو الخلاصه داكشي اللي قلنا على المعادلات والطريقه ولي تكنيك اللي شفناها في الحل ديال المعادله هما اللي كنستعملوهم في حل المتراجعه بحال ما كاين شي فرق اللي فهم معادلات المتراجعات عجيوه سهلين فقط انه خصو ينتبه في الحاله اللي بحال هذه اللي كيكون فيها العدد اللي مضروب في اكس نيجاتيف داكوغ دائما كنتخلصوا من الاشاره من الاحسن تخلص من الاشاره هي الاولى
هتكمل باش تخلص من الاشاره وتقلب لوسين، تخلص من الاشاره وقلب لوسين. كاين اللي يضبط الشغل ديالو يولي ديريكتوم ويدير هنا 2 اكس، يتخلص من الاشاره ديريكس 2 اكس وتقلب لوسين، وهذه تبدل الاشاره ديالها تولي 6 كومسا داكوغ، هي اكس 6 6 تير 2.